سجاواں یا رسول اللہ میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ ہاں جے میں تیرا سداواں یا رسول اللہ میں سب کچھ ہاں جے میں تیرا سداواں یا رسول اللہ اور جگہ پاک میرے بھی ابو ایوب دے وانگوں مقدر سے تا میں کتھوں لے آواں یا رسول اللہ مقدر سے تا میں کتھوں لے آواں یا رسول اللہ اس کلام دا مقطع ہاں کوئی تعریف ہووے اس سونے دی ظہوری بھی کوئی تعریف ہووے اس سونے دی ظہوری بھی قلم جامی جیا کتھوں لے آواں یا رسول اللہ قلم جامی جیا کتھوں لے آواں یا معزز نعت خوانان شیریں بیان اور خطیب حضرات سے التماس ہے کہ وقت کی تنگی کا لحاظ رکھتے ہوئے
1 बजे से पहले पहले हमने प्रोग्राम को ख़त्म करना है। अब मैं दावत सुखन देता हूँ मोहम्मद अफजल मदनी साहब से कि वो मुख्तर वक्त में वालदैन की अजमत, खसूसी तौर पर वालद बाप की अजमत में कुछ फरमाए। मोहम्मद अफजल मदनी साहिब। अल्हम्दुलिल्लाह वकफ़ा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअद। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी कलामिल मजीद वल फ़ुरक़ानिल हमीद व बिल वालिदैनि इहसाना। सदक़ल्लाहु मौलाना अज़ीम। वक़ाल नबी सल्लल्लाहु तआला अलैहि व बारक व सल्लम हुमा जन्नतुका व नारुका। सदक़ रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। अल्लाह रब्बुल इज़्ज़त की बारगाह में दुआ है कि जिनके इसाले सवाब के लिए हम हाजिर हुए हैं, अल्लाह रब्बुल इज़्ज़त उनको गरीक़ रहमत फरमाए। मेरे मीठे मोहतरम दोस्तों, जैसा कि हम सब यहाँ पर इसाले सवाब के सिलसिले में जमा हुए हैं, तो कोशिश फरमाएं कि जितनी देर भी आप यहाँ पर तशरीफ़ फरमा हो तो आपका हर लम्हा तस्बीह के अंदर गुजरे। और नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम का फरमान है, कलिमतानी सकीलतानी अलल मीज़ानी व खफीफतानी अलल लिसानी। सदक़ रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। बुखारी शरीफ की हदीस है, हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, कुछ कलिमात ऐसे हैं कि जिनका वज़न मीज़ान पर तो बड़ा भारी है, लेकिन ज़ुबान पर उनका वज़न बहुत हल्का है। सहाबा किराम अलैहिम रिदवान ने अर्ज़ की, या रसूलल्लाह, वो कौन से कलिमात हैं? तो नबी करीम रऊफ़ रहीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाह। फरमाया ये कलिमात ऐसे हैं कि ज़ुबान पर अदा करने में कोई वज़न महसूस नहीं होता, लेकिन जो मीज़ान पर इनका वज़न है बहुत ज़्यादा भारी है। तो एक दफ़ा सुबहान अल्लाह कह दें। आपकी ज़ुबान पर कोई वज़न महसूस हुआ? बताएं, कोई बार महसूस हुआ? नहीं। लेकिन जो मीज़ान पर इनका वज़न है वो बहुत ज़्यादा है। हजूर ने फरमाया, जो इन कलिमात का पढ़ता है, इयादा करता है, अल्लाह रब्बुल इज़्ज़त उस बंदे के नाम का जन्नत में दरख्त लगा देता है। तो आपने जितनी देर यहाँ बैठना है तो आपने खामोश नहीं बैठना। इसका फायदा सिर्फ मरहूम को नहीं होगा, बल्कि आपके नामे आमाल में भी जन्नत का दरख्त लगा दिया जाएगा। आपका इस बात पर तो ईमान है कि हजूर जो फरमाए सच है? किस किस का ईमान? हाथ खड़ा कर दे। तो किसे? सारे हाथ खड़ा करो जरा। सारे ने ईमान है कि जो नबी अलैहिस्सलाम फरमान हो सच है, कि हजूर दा फरमान है कि जो सुबहान अल्लाह पढ़ता है, अल्लाह उहदे नाम दा जन्नत च दरख्त लगा देता है। ते असी इस महफिल मिलाद बसिलसिला इसाले सवाब के सिलसिले च बैठे हैं, तो जिन्नी देर बहना तो कुछ ना कुछ कलिमात का इयादा करता रहना। तुहाडे नामा आमाल च भी नेकियां लिखाउणगियां ते मरहूम नूं भी इहदा सवाब मिलेगा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हुमा जन्नतुका व नारुका। क्योंकि मेरा ज़हन ते मिलादे मुस्तफा ते बयान करन दा सी, लेकिन बुजुर्गां दी तरफों हुक्म होया कि वालिदैन दी शान बयान करनी है, तो इंशाअल्लाह मुख्तसर अंदाज दे अंदर वालिदैन दी शान बयान करांगा। क्योंकि घर वालियां दी तरफों भी है कि असीं 1 बजे तो पहला खत्मे पाक पढ़ना है, तो कुछ मेहमान भी आए हैं। कोशिश करांगा कि हदीसे मुबारका सुना के अपने बयान को खत्म करांगा। फरमाया, हुमा जन्नतुका व नारुका। हुमा ये 2 बंदियां वास्ते बोलिया जाता है। अरबी दे विच इहदा लफ्ज़ दा इस्तेमाल 2 बंदियां वास्ते होता है, एक वालिदा और एक वालिद। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हुमा जन्नतुका व नारुका। सहाबा, तुहाडे वालिदैन तुहाडे वास्ते जन्नत भी ने तो तुहाडे वास्ते दोज़ख भी है। सहाबा किराम अलैहिम रिदवान दा तरीका सी कि
اگر کوئی گل سمجھ نہیں سی آندی تے حضور دی بارگاہ چ سوال کر لیندے سن. وہ سوال کس واسطے ہوندا سی کہ اس گل دی وضاحت ہو جائے, اس گل دا اگر مفہوم سمجھ نہیں آیا تے او گل دا پتہ چل جائے. عرض کیتی یا رسول اللہ والدین جنت نے, اے گل تے سمجھ آ گئی, لیکن یا رسول اللہ کیا والدین دی وجہ تو بندہ دوزخ تے بھی چلا جائے گا؟ حضور نے فرمایا ہاں صحابہ بالکل, اگر کوئی بندہ اپنے والدین دی خدمت نہیں کرتا, انہاں نو راضی نہیں کرتا, اللہ تعالی انہوں جہنم عطا کر دے گا. اے نبی کریم علیہ السلام دا فرمان, اور فرمایا الا انبئکم علی اکبر الکبائر, صحابہ وڈے وڈے گناہاں تو تانوں خبردار نہ کراں؟ عرض کیتی یا رسول اللہ ہاں. فرمایا عقوق الوالدین, والدان دی نافرمانی کرنا کبیرہ گناہ ہے. جتھے والدین دی شان ہے, اگر بندہ انہاں دی فرما برداری نہیں کرتا تو پھر اتھے وعیدات بھی شامل ہیں. اتھے ماں باپ دی نافرمانی کرن والے دے جو نقصانات نہ حدیث سے بیان ہوئے, نبی کریم علیہ السلام دی بارگاہ سے صحابہ حاضر ہوتے ہیں, یا رسول اللہ ایک بندہ دی روح قبل نہیں ہو رہی. حضور دی بارگاہ سے جس وقت حاضر ہوئے نا, حضور علیہ السلام نے فرمایا صحابہ دسو کیا اپنے ماں باپ دا فرما بردار ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ماں دا نافرمان ہے. حضور نے فرمایا لے جاؤ, جتنی دیر ماں راضی نہیں ہوئے گی اللہ تعالیٰ دی روح بھی قبض نہیں کرے گا. فرمایا صحابہ انہوں لے جاؤ, انہوں میری نظریں تو پڑا کر دو. کیوں؟ فرمایا اے اپنی ماں دا نافرمان ہے, جنی دیر تک ماں راضی نہیں ہوئے گی اللہ بھی راضی نہیں ہوئے گا. علامہ صاحب بیان کر رہے سن, فرما رہے سن, فرمایا ماں دی رضا رب دی رضا ہے, کہ ماں دی ناراضگی رب دی ناراضگی. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ بڑی تکلیف چھے, ایدے واسطے آسانی کرو. حضور نے فرمایا ماں نو بلاؤ, ایدی ماں نو بلواؤ. جدو ماں نو بلایا گیا نا, اسی طرح حضور دی بارگاہ دے اندر ایک صحابی رسول حاضر ہوئے, عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل دے اندر جہاد دی بڑی تمنا ہے. آج لوگ ماں باپ نو ناراض کر کے نیکیاں کرن دے پھرتے ہیں. یاد رکھ لو جتنی دیر ماں پہ راضی نہیں ہوگا کوئی نیکی کام نہیں آئے گی. حج بھی کرو گے حج قبول ہے نہیں ہوئے گا, نماز پڑھو گے نماز بھی قبول ہے نہیں ہوئے گی. فرمایا جدا ماں راضی, جدا رب راضی, جدا پیو راضی, جدا رب راضی. فرمایا ماں ناراض رب ناراض, پیو ناراض تے رب ناراض. نبی کریم علیہ السلام دی بارگاہ حاضر ہوئے, عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل دے اندر جہاد دی بڑی تمنا ہے, دل دے اندر بڑی خواہش ہے, میرا دل کرتا ہے میں جہاد کراں. یا رسول اللہ جس ویلے دی آیت جہاد نازل ہوئی, اللہ قرآن چ فرماتا ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. یا رسول اللہ نے مجاہد دی بڑی شان بیان فرمائی. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی بھی مجاہد دی بڑی شان بیان فرمائی. یا رسول اللہ تسی شہید دا بڑا مقام و مرتبہ بیان فرمایا. فرمایا شہید جس ویلے شہید ہوندا ہے او دے خون دا قطرہ زمین تو گرن تو پہلا اللہ دی بخش فرما دیندا ہے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی حدیث سنی ہے, تسی فرمایا جس ویلے شہید ہوندا ہے شہادت تو فوراً بعد اللہ نو اپنا دیدار عطا فرماندا ہے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی تواڈے زبان مبارکہ تو سنیا ہے جس ویلے شہید ہوندا ہے اللہ تعالیٰ دے تمام گناہ بخش دیندا ہے. یا رسول اللہ دل دے اندر بڑی تمنا, میرا دل کرتا ہے میں جہاد کرا, لیکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منو اجازت عطا فرماؤ. حضور نے فرمایا اجازت ہے, لیکن ایک گل دس کیا ماں باپ زندہ ہے؟ کیا ماں پیو تیرا زندہ ہے؟ آج لوگ جناب حج کرن جا رہے ہیں, لوکاں دے اندر مال تقسیم کر رہے ہیں, گھر دے اندر ماں باپ دوائی دا محتاج ہے جناب, باہر بڑے خرچے ہو رہے ہیں, بڑے چرچے ہو رہے ہیں, لاکھ روپے خرچے کیتے جا رہے ہیں, لیکن ماں پیو دا کوئی خیال نہیں. حضور نے فرمایا اگر تو جہاد تے جانا چاہنا ہے تنو اس صورت اجازت ملے گی اگر تیرا ماں پیو تنو اجازت عطا فرمائے. عرض کیتی یا رسول اللہ والدہ بیمار ہے, بیمار رہندی ہے. بزرگان دین فرما دینا کہ ایک بڑے بڑے اللہ دے ولی گزرے,
انہوں نے جس ٹائم عبادت کرنا شروع کی تھی جنگلات دے اندر جا کے عبادت کی تھی کوئی 30-40 سال عبادت کی تھی لیکن دل دے وچ وہ مزہ نہیں آیا دل دے وچ پیار نہیں آیا عبادت دا ذوق نہیں آیا گھر دے وچ آئے آ کے دروازے نو دستک دیتی والدہ نے دروازہ کھولیا پوچھیا کون عرض کیتی میں اما تیرا بیٹا ہاں دروازہ کھولیا رات دا ٹائم ماں نے پانی منگیا پانی دیتا ماں نے دعا کیتی دل دے اندر عبادت دا ذوق پیدا ہو گیا اتھوں پتہ چلیا کہ 30 سال 40 سال عبادت کرنا ایک سائیڈ تے تے ماں پیو نو راضی کرنا ایک سائیڈ تے 30 سال رب دی عبادت کی تھی لیکن ماں نے دعا کی تھی اللہ نے پانی دے صدقے ہی سب کچھ عطا فرما دے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماں زندہ بیمار ہے میں ماں دی خدمت کر رہے ہیں لیکن جہاد کا بڑا شوق لیکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاد کی بڑی تمنا ہے حضور نے فرمایا ایک کام نہ دس دوا اگر تو وہ کام کرے تو اللہ تینو جہاد دا بھی ثواب عطا دے عمرے دا بھی ثواب عطا فرما دے حضور نے فرمایا ایک کام نہ دس دوا اگر او تو کام کرے اللہ تینو حج مقبول دا ثواب عطا فرما دے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے فرمایا جڑا بندہ والدین دا دیدار کردا ہے خوشی دے نال مسرت دے نال اللہ انہوں مقبول حج دا ثواب عطا فرما دے آج دسو حج کتنا مہنگا ہے حج کرنا آسان 15-20 لاکھ روپے دا حج وہ بھی پتہ نہیں قبول ہویا کہ نہیں اللہ تعالیٰ نے گھر ہی تانوں ایسی چیز عطا فرمائی فرمایا تیرے کولے 15-20 لاکھ نہیں تے پریشان نہ ہو گھر دے اندر والدین نو خوشی نال ویکھ لے اللہ تینوں مقبول حج دا ثواب عطا فرما دے عرض کرن دا مقصد نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابی رسول عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم